ئێوار باش چوونن باشن بە ساقە و با پێتان بڵێم ئەمڕۆژ چیم کرد. ئەمڕۆژ ڕۆشتم وتم با کارتی بانق بۆ خۆی بیکەم. ئینجا ئازانی چی بانق کاکە گیان هەگەر بڕۆن ئێوە کارتی بانق بیکەن نەچن بۆ بانقی بچکۆڵە باشە بڕۆن بۆ بانقی گەورە چونکو بانقی گەورە پارەی زیاترە لە بانقی بچکۆڵە. ئینجا ڕۆشتم بۆ ئەو بانقی مەچن بۆ بانقی ئەلیفاکس ها بانقی ئەلیفاکسەوە زۆر بچکۆڵەیە پارەیش لێ نییە بڕۆم بۆ بانقی ئەسپەکان ئەو بانقی ئەسپەکان ئەوەندە پارە لێ بەس ئەزانی چی بانق باشە؟ بەخوا برادەرم پێیم وت وتی بانقی ئەوە ناوی چییە؟ ئچ پس پس پیسی ئەوە زۆر باشە. بەخوا ئەو ئەو بانقە ئەچ پس پسیەکە زۆر زۆر باشە ئەوە پارەی زۆرە ئینجا ئەبین ئەوە خاڕیتەی دنیا بەخوا حتا بەشەکەی لە کوردستانیش هەیە با بزانی بی بەخوا ئەو بانق با بزانی ئەوە کارت لەو حرسی بانقەکان ئەیکەم بە ئەوە پارە بۆم بێن و حەواڵە لە کوردستان بۆم بێ و لێرە بۆ کوردستان و بێت و بێت و پارە و پارە بژی کورد و کوردستان. با بابە خۆ خەجەخان لە من چاکترە ئەوە بانقی هەیە با بانقی منیش هەبێ و منیش پارە هەموو کۆکەکەم با مێردەکەم ئیشکە ئیشکە لە مەعمەل با بزانی بی بەخۆ پێ ئەڵێم با ئەوە چی پێ ئەڵێن ئۆڤن تایم ئۆڤەرایم بێ چییە با ئەوە ئیشکە و هەموو هەموو پارەکەی ئەیکەم پشتوێنێکی بۆ خۆ ئەیکڕم ملوێنێکی زێڕ بۆ خۆ ئەکڕم بۆ خەجەخان لە من چاکترە و براژنم بەخۆ ناچم بۆ کوردستان حتا ئەو ئاڵتونە ئەو پشتوێنە بۆ خۆ نەیکڕم ئاه بابە گیان ئەو هەموو ژنەکانی کورد زێرد بیکڕن و ئێمن نەبێت نانا با بزانی بن خوچیە بەخۆ ناچم بۆ مەکتەبیش حتا مێردەکەم ئاڵتون بۆم نەیکڕێ. ئێوارەوە بخێر براین هێژا براین دەلال دیسان سۆرانی دەست پێ کرد بەرگۆ gelek هەوالی من سۆرانی هەنە من دخواست ئەژوارە بێژم نۆگۆوە کەرت دا بەنگێ چێکە بەلا کەرتێەوە پڕ بن حەیاژەوە بێ بەلا کەرتێ بەنگێ پڕ بن چقا کەرتێ بەنگێ پڕ بن چقا ولو باشترە هەما القلیل گۆت چوو جڤاتکێ و لاوکێتە سەر گۆ یابۆ کاوەرە قاکێ تەبەنگ تە جزدانێ خۆ بەکر لۆ کەرتێ تە پڕ بن غێرشی یاخی هەیبەتا وێ غێرشیە و لۆ کەرتک ددۆ کەرتک سۆر و کەرتک شین و کەرتک بەنەفسەجی و کەرتک بەنەزرەقی غێرشی کەرتێ بەنگێ غێرشینە هەما بەلا ڤالا بنشی المهم کەرتێ تەنی بەنگێ هەی گۆ فلان کەسە گۆ کەرتام فلان چێ بێ ها جعلێ تەدە کەرتامژی هەیە چقا کەرتێ وەها بن برانۆ چقا باشترە ئۆکەی تشتێکی دی برانی هێژە ئیرۆ دنیا قەشا بوو جەما و ئەز gelekî tirsiyam goz derkevim hingî qeşa bû û ez netirsiyam ser xwe bi rastî ji ter bêjim ez tirsiyam ku ez derkevim nigêm bişk û navêm bê jiyana qof ez ji we rastî bêjim ram go na baba nan ez nederdikevim ez van derya xwe vedikim ji ber ku carkê cîranê me navî Mihemed bû Mihemed feqîr ku bizna xwe firot me yani firot mala kalkê me îca piştî çend sala Mihemed çû vegeriya piştî sê sala li derî xist rabû birê min çûk derî vekir go yabo go hê go yabo Mihemedê biznê li ber derî Mihemedê biznê go hey la min çi kir min çi mala xwe xera kir go min bizna xwe firot we îca birayên hêja ne bizna bifiroşin û ne bizna bikirin ji keskî ji ber ku ev nav bi dû we bikeve heta hetayê wek ana li cem me Mihemedê pîvaza heye Mihemedê helaq heye Mihemedê aş heye hema nav û feqîrka kes navê nema sinaetkî ji xwe bikin hingî wî navî bi dû dixwin Mihemedê mirîşka îca heta ji we bê mihneta we gelkî muhim e hayê xwe ji xwe bînin کاکە گیان ئێوە ئێمە قساکەن لەسەر ناوەکان هەگەر ئەوە ئەتو ئیشێک بکی پێویستە زۆر ئاگدار بێ ئەو ئیشە یعنی ئێستا مەسەلەن هەگەر یەک برادرم هەی فیتەرە پێ ئەڵێ محەمەدی فیتەر محەمەدی حەواڵە محەمەدی مریشک محەمەدی نازانم چی پێویستە زۆر ئاگدار بن ئێوە چی ئیشێکن چونکو ئاخیرەکەی لەسەر ئێوە تێدەنوی یعنی ناوەکەی ئێوە لەسەر ئەو ئیشە دەمێنێ. باشە برایên hêja برایên delal ez hêvîdarim hûn li gel vîdyoya min xweş kêfxweş bûbin. Ez bi rastî gelekî kêfxweş dibim bi namê we li ser fan page min Jiyan Xelef. Bi rexnê we ez ê meztir bibim. Heger bo tiştek nexweş min dît ez gelekî kêfxweş dibim hûn ji min bêjin. Efkarên we hem tim ez distînim lê ez hêvîdarim kesek jî ji min aciz nebe. Yani ji kerema xwe ez vî karî dikim ne ji bo ku ez kesekî aciz dikim ez dilê kesekî ji xwe bihêlim. û ev yekem car ez weke keçek Kurd ez behsa van tiştê ku bi me re çêdibin bi birêk ken. Bi rastî jî vî wextî li welat weda ne gelekî xweş e. Ez dixwazim piçekî belkî em ji dûrî siyasetê kevin piçekî wilo hema em piçek kêfxweşiyê têxin dilê vî miletê ku ev sedê sala bi kul û xem e. Lê heger ez karîbim yek ji sedî jî ji wê hemê we kêm bikim ez gelek kêfxweş dibim. Heta vîdeokê din û carekî din hûn bimînin di kêf û xweşiyê de û bi xatirê we.